الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم إني تبت إليك من الشرك والشيوخ شيخ الأكبر والكبريت أحمر مالك الزمان متشرفين سلطان الأولياء والصالحين صاحب سر والمال قدوتنا وشيخنا وسندنا أستاذنا مولانا مرشدنا حضرة سيد شيخ محي الدين عبد القادر جيلاني حساني والحسين رضي الله تعالى عنه. اللهم تقبل توبتي ونعمي في هذه الطريقة عالية قادرية. اللهم طهر قلبي من الحساد والكبر والرياء. رضيت في الطريقة عالية قادرية. صلى الله عليك محمد صلى الله عليه وسلم. السلام عليك يا نور الله وزواجه روح الأول أرني بجمالك يا رسول الله صلى الله عليه وسلم. হাজিরিন, আপনারা যারা হুজুর সাহেবের কাছে বায়াত হয়েছেন, আমার মা বোনরা যারা হুজুর সাহেবের কাছে বায়াত হয়েছেন, হুজুর সাহেবের পক্ষ থেকে আপনাদেরকে ওসিয়ত, আপনাদের আগের হায়াতের চেয়ে এখনকার হায়াতে অনেক